خب دوستای عزیز، سلام، امیدوارم که جور صحتمند باشید. دوستای عزیز، خوش آمدید به یک از برنامه‌های دیگه از مو. دوستای عزیز، دیگه بخیر امروز یه خوب گوشت سرپیچه پخته کنم دیگه، جایشم خالی. عارف جان امروز در دکان رفتد که صبا البته دیگه رفتد در دکان بلده سودا. باز رفته که آغیش ازی بچم که گوسپو کشته ده، سخیل کشته ده، گوشت سر گوسپو یاره. یه را خانه آغی خو رفته ده، سرپیچه گوسپو ره در مو رایی کده. حاضر در مو گرفته رایی کده دیگه، اینجی اینیش که استم ناخوده. دوستای عزیز، دیگه اینیش که استم گندومه. دوستای عزیز، دیگه ایش خودگون شم بلدین که پیاز و سیر ای چیزایه. دیگه اینیش هم خود سر گوسپویه. البته ما ایره یک او جوش دیدم، به خاطر که کم میکروب کوچولو دندون چیزایش هسته، ما از بین بره، یک او جوش دیدم ایره دیگه. اینیال دیگه بوشی بخیر ببری پخته کنی دیگه که سرپیچه دمزی برف باریش، دمزی زمستونیه خوب سمه دیگه میچسبه که چون قوت داره، خیلی خوبه. دوستای عزیز، دیگه زمستو برف هم زیده، باریش هم که درو موباره دیگه، آو چشمه هم که خیلی کمه. یعنی منج قنجگن زی دوله مله آدم زی بوشکه مشکه پرده خو ره کنی، یعنی گوشت مشت را بوشی. زمستو دیگه روی روز نیه که میده جوی بری، جوی خیلی دور رایش. دوستای عزیز، دیگه خیلی زمستونی خوبه، پر برف، پر باریش، باز البته کمک یخ هم استه، کمک نه، قدر یخ دیگه. زمستو دیگه، زمستو یخ نباشه چرا زمستو بگه مردم را. امسال شکر خدا برفباری زیاده. خیر کنه انگه. از اول عارف خیر کنه، دویم آغیش خیر کنه که می سرپیچه بلده از مو رایی کده. امی پخته کنی، یخ هم استه دیگه، بوخی که چی رقم میشه. نام خدا که باریشه. خب دوستای عزیز، دیگه گوشت ره اینجا انداختم سر ره، آماده شد. دیگه اینیاش را باش که بیندازم بله شی که خب پخته شنه. اینیش که استن پیاز ریزه کدم. دوستای عزیز، اینیش هم که استه گندمه، قنجیگه ازی بندازم که خیلی خوب شمه، خوشمزه. دوستای عزیز، اینیش هم که استه نخوده دیگه، اینی رم بندازم دیگه اینجا. خوب آتش پست کدم. دوستای عزیز، اینیش که استه مرچه، مرچ میندازم فقط. خب دوستای عزیز، دیگه بخیر دیگ از مو آماده شده، گوشت سرپیچه پخته شده، جای شمو خالی. دیگه عارف جان امشو یک میمو هم دره، قنجگه خورده دیگه، مهمان که حبیب خدایه، خوش آمده که آمده. دوستای عزیز، دیگه سرم که پخته شده که بیخی دیگه آرد و برد شده دیگه. ما گردای چی میمش پیشلو گرفته دم دیگه. دوستا، پیچه میچه که استه ده جان شی جان نمنده دیگه. یک گوشت کوچه خوشمزه آماده کده دیگه، جای شمو خالی دوستای عزیز. بیا بچه. امیر پخته کدی، پاس نشده؟ نه، ره پخته کدم دیگه، تو آتش کدم توی شی. خو دست درد نکنه. الهی قربان، خیلی خوشم، یعنی قسمت در تو زنده دیگه. دیگه خوش ده که دوستا آمده اینجا. ایره پیشی ده سیدو رفته بودم، خب این رفتم خانه آقای ما زیاد چی کدد، گوسپا کشتد. این سرپیچه زیر ما آوردم. خوشمزه دیگه سرپیچه. نه، زیبانش تو ندیم بشتم، دیگه چیز باشه. چطور سلام؟ رقم خود سامی را دل خپل بجا. کن کو. جا، جا. تو یه چیکه چی نورده؟ قرار ما چپ‌راست ندارم دایی. اوستا، نه، چپ‌راست پیدا کردم، نه؟ نه، خوب. جان، جان. چاقو تو نمدیم، دست خلاص مونی. خدمت. پیش خدمت مردم یک سلام کنم. چطور استا قربان؟ نه، سلام. سلام بینندای عزیز، خدا کنه که جور، صحتمند، سلامت باشید در هر کجا که هستین، انشالله که موفق باشین. دوستای عزیز، جای شمو خالی دیگه. این میگه کله پاچه پخته کده، استا قربانم مهمان شده، میگه جای شما بیننده خالی. بیا جواد جان، بیا دیگه. رفیق صمیمی استا قربان واقعا بچه خوبیه. استا قربان، دوستای عزیز، که استه همسایه داخل از مو، تقریبا 1.5 سال، 2 سال میشه نامزاد کده، تیز عروسی نکده. بنده خدا فعلا وضعیت خرابه، وضعیت کاروبار نیه فعلا دیگه، دست و بالش هم خالیه، پیسه میسه هم دیگه نیه، نه؟ نه دیگه، این وقت کارم نیه. گله مله ر چیخس دیده؟ گله کمش منده دیگه. اونا نامزاد شده، گله چند بودک؟ گله 102,000 بود. چندش دیده؟ 70,000. خب دوستای عزیز، 70,000ش دیده، 102,000 گله بوده. اینالی 2 سال میشه، نزدیکای 2 سال میشه نامزاد بوده ای آدم دیگه. بنده خدا اینمال منده، دست و بالش تنگه. جان. خب، فعلا یک چیزی هست، شرایط کاروبار هم سخته، شرایط کاروبار نیه، فعلا کاروبار وجود نداره. قیمتی هست. دیگه قیمتی هم هست. اینالی بنده خدا اینی که نامزاد منده، اینی 2 سال میشه توی نکده دیگه، اینی بلاتکلیف بدبخت. دیگه دوستای عزیز، اگر بیننده چینل از مو هستین، اگر کدام نفر خلاصه واقعا اهل کمک هستن، اگر واقعا اهل دلسوز هستن، این بنده خدا این شدید نیاز پیسه داره، خلاصه کمک کن. آره، خانه یک کس رو آباد کرد که خدا خانه شم رو آباد کنه، پر از پیسه کنه. آره، این بنده خدا تا بتونه عروسی کنه. خب، کدام خواسته ای چیزی نداره ده بیننده از مو بگی استا قربان؟ نه دیگه، ما چیزی گفتنی ندارم. یعنی کدام کمک ممک چیزی خلاصه کمک کنه نکنه؟ کمک دوستا اگه بیتنه که بسیار کار خوب مونه، ولی وضعیت از افغانستان هم بیکاری هم تا ما 2 سال میشه که اینال خلاصه نامزد منده دیگه.